Ebnavê Xwedayê mezin û dilivan, ebnavê wî yê cîhan afirandî. Bi nav cîhanê de xêr û xweşî û çakî dayîn, mirovahiyê. Dê xizmeta wekî nitbaxê îremê de, di nava xeleka Evrû de, ve pêviya wê çendê baştirîn zanyariya Eldor babetên edebiyatê pêşkeşî wên rêzdar bikin. Evrû iş xelekên bûrî dê cida bi tepaneya Xwedayê mezin û dilivan, lê berî em sehbet li ser evan babeta bikin, serxweşiyê li xwe û kesanên edebiyatê û hemî kesên ku li dûr ziman û edebiyata kurdî kar kirin, etkin ku xembarîn profesor doktor Qedrî Yıldırım wegera dûmahiyê kirî, yekiş wan kesatiyên bernîyas yên ku xizmeteka zêde bû ziman û edebiyata kurdî kirî, wegera dûmahiyê kiriye. Giyanê wî şad bitin, rihê wî şad bitin, bi heştê bitin. Xwedî Teala xêr û xweşiyê bidin kes û karê tî û hedarê bidin tê dîvda jîmayîn. Û bû me bû ziman û edebiyatê jî bedel veketine pinda kesên dî. Zêde dîr naçin, dê xizmeta wên rêzdar kînin panahiya Xwedayê mezin û dilivan. Evrû mêhvaneke li vê rê hazir e, Seydayê Hêriş Kemal Yasîn, ku neviyê Mela Yasînê Rêkanî ye. Sehbetê her car ez li dûr dîwana kesekê dikim Seydayê Hêriş. Vêca hema xwedê hez kir di vê carê em dihêlin xema te, tu gelek bi xêr hatî. Serserê me vê rêkanî te derbas kirî. Xêr û selam e, serkeftî bin înşallah. Navê xwedê mezin û dilivan. Giyanê profesorê mezinê kurd Qedrî Yıldırım bi heştê şad bin înşallah. Û xizmeta wî û berhemê wî xameviyê zêrîn dibîte paşxaneka mezin bû kultûr û edebiyata kurdî jî. Bi xoşhalîn ku dîwana hewet amade bûn û çend tîroşeke ser êkeş hozanvan û kesayetiyê devera behdînan behs bikeyn û dê wê armancê ku em şeynd gelek dergehendî tê dabêne vekirin û xizmeta bînerêt xwe yê dixabîr cî bikin û rêzê silav bo hemî bînerêt me yê hêja. Xwedî ji te razî, Seyda hêja. Seyda ez bêjim nizanim, şêr hazir e, vêca te vê hindekê jiyana wî behs bike û paşî em biçin şêrê. Tedvê jî hemamê çîn gel şerê guhdariyê bikin û paşî em ê biçin. Bila, em ê çîn Seyda cemaet jî amajê din em biçin şerê. Em ê destpêkê çîn guhdarên rêzdar bînerên zêde xweş divî. Em ê li gel şerê bîn, şêra Mela Yasînê Rêkanî, ku yekeş helbezvanên devera behdînan ye. Em ê li gel wê şerê bîn, ew me tumar kirî, piştî hingê êdê eyn dîwana neviyê wî bû me sehbetê li ser hecî û melayî biketin, sehbetên dûr edebiyatê. Gelî Kurda, gelî Kurda karê xwe bikin werne vêrê, da ku nebin berxêl ber kêrê, ya ku ez ê dibêjim dê wekê şî te xêrê. Dijminê te çaverê ye, da te pavê te behrê ye, ser cihê te ket keyfê ye. Heta kengî tu yê şêtî, tu yê mestî, bes keleske karê xwe bike were destî. Nêger tifaq bin bi hev re, dijmin dêmî nitişkestî. Berê xwe bide vê alemê ka ew çawa serkeftîne, ewan xwe kê şamirnê heta serwa dahat jîne. Delîla me bû tifaqê qewlê rabbil alemîn e. Xwedê emrê me kir gelû, vêk ra neçin fetef şelû, lezê bikin rabin helû, bibine êkdest û dilû. Hêvî dikim gelî Kurdan, hîn me nehêlin bê Xwedan, ya min gotî hîn dîv herin, hîn dê bin sultanê cîhan. Bila serî heta xarê, wekî telhê şitlê darê, hişyar be te nebir tij bine karê. Bira bedgel kesê rast e, heke helkeft dibit weste, avad bêjim hemî rast e. Qewmê şerê bira kirî,
عالم ترا نپی کری او سر کفتن جهن بلند تگیرو بوی لبنه گری تهشیارت کم بودن و آخرت دانه بیج اهل شقاوت دا سربست بیل دنه و آخرت ناراوستم شو و روژا دکم گازی بوه هاتم همی وقتا بخیر خازی گوه خوب ده توی وازی داعی مگلی برا همی حینی لذی بکه داکو حقی بسطینی نترساتو خدا دینی هبه ایک به بو کردینی دا سریج عالم بسطینی روژا قومی تو دیبینی دجمند بیجیت هندی کرده همی ایکه هکه قومی بره خوبده همی جیکه مادم هوی هر جمکنه وکی ایکه گلی عالم هینچد بیجن بومه کردان تخمین نکن هندی کرده بی خدانه تو قنج بزانه خوده ندگل واندانه هکه دوید بیجم راستی هندی کرده ناراوستی حتی دبینید اوه خواستی تبگهینن خلکش بری هندی کرده نادمری دارو چیا دیکنگیری دارو چیا دیکنگیری جارا کدی صلوات خود الوبن با غیرم خدمت آوان رزدار داینه وکی من گوتی دیوانا ملا یاسین ریکانی و عبرو سیدای هیرش نویه ملای فیره حاضره بلا او بخواه صحبت سر بکتن سیدا هم آوه دیوان دسته دا کرم که بگره و پتر بوم سیدای ملا یاسین بده نیاسین کیه شکینینه سالا چند خود دایه سالا چند وغر کریه چه برهمانه بله هندی که کسایت یا ملا یاسینی بوید بارا پترت بار بانگ خازی و دنگ خوشی یا قرآن برنیاز بوید بله با اگر ادبیات کردی دا ام سر راوستین و لاپرتوی و دبینین که همه او بیجین ناوت بلند و پایا بلندت یه کلاسیک یا کردی رنگ کری و برفره کری و بونه پیشنگت ادبیات کردی هش بیجین زانت آینی بونه اوجیت هزانتی آن هزانواناتی آن لیک اینانا پیواند پشککش کسایت یاوی بیجین هکر بحثی بوناوی بکند 1934 یه گنده بانستان جدای بوی کود یکش گنده ترکانی از یه سر سنور بیجین یک عراقی و یه ترکیه دا بله حتی نو که نه حتی آوا کرن و دیر دسته یکش کش بیجین او رجدیال دفی پیدا بو که قناغ درش دتا برخو دا نیزی که زانی نبید چونکو اگر مروف یه رج بیتن بو گهشتون و خوش آرازابونه زانستت آینی داویت یه دنیاوی جیدا قناغ درش بر مروفی گلت کرد بن او شوان کسا بو یه کش هشتا جی زاروکینیه دا آن بیجین هشتا 7 سال بو با بیوید چیتا بر دلووانی آخده همین بسرمانه انشالله خدا رحمل همین ببتن دایکاوی سروه گیریاوید کتن او خدان کرنو پروده یاوید مینت سر لای دایکی و او هر کسی جی دایک خلی بکتا خدان بگو مانده کسیتیه که یه سر کفتی بیتونه او دایک قطاب خانه یا دست بکیش بری قطاب خانه مروف یه سفر میپشتن نافده دیو دیر دستی و گنده سر سنوری دایکوی تینتر بامرنه بامرنه دفت هکی ها شیخت نقشه بندی که سردمی
بامر نت نوانده که روشن بیری و بلی یا هزری و یا آینی و یا حتی ادبیات جیبو یا کسایتیت مازن و هزان وانت مازن ورد سر حل داینه شیخ باهدین نقشبندی و اب خوشت بیتا گندی مبخو سر گوهیاویت کتونو دفخو خداند کتونو قناغت خویت دست پی که دو ساله که یه سره تویل ویرد خوینه چون کم هندی که بامر نبول 1922 خواندنگ ها سره تویل ویرد حتی دام از راندن سر دست حوزانوان و شیخ مزن شیخ یاسدی نقشبندی لاموت کاروان تیگهشتن و رفشن بیری بروی که بود بامر نید پشتی پی گهشتنه که دیتر و خورتی آوی با هر بزانی نوتی گهشتنه اف ایتیم بوناوی یعنی اف ایکانی آوی که کسی زارو که ایکانه جی بویه اش بلی ایتیم یجی بله ایکانه جی بویه شاید بردامیه و رجدیه که خوراگری آوی دیف کاروان دمانوی سردمی داد سردمی بیجین دست پی که هشتا خوب شاه عراقی حکم درس نوی کتاب خود جی زهرگ بوده شاه فیصل دوی و قناغه دا بردامید دا تب خاندن آخو سردست گلک زانایت برکفتی توی دمید خاندی وکی ملا علی بدوهی هل بامر دا فلی قرآن بیروز بوی و هر واسان دف یه چوی دارکادی ناف دور خوب خوب وجی دارکادی دور نروه ریکان دف ملا فتح نروه کی جی قرآن خاندی و هر واسان جی دف یه بوی فقه آن بیجین یه بوی شاگرده که یه سرکی جی بو زانا و هزانوانه که دیتر جی یه های دور او جی که ملا عبدالخالق بیزلی ریکانیه او جی هزانوان جی بویه من دیوانوی یا برهف کریب آنه خود بلکی افصال ام بحثی تناکی جره بحثی ملایکی سیده هرش نه او سیده سیده سعودی تو بگوته او جید لدف خاندی لدف کی دی خاندیه یه پشتینگی دمه که توی میسل جلدف ها سیده هرش بریم بشه قناقا میسله تا هندک صحبت بیشتر سر کرن قناق توی یه تخاندن او تا کمک آماجه بکرن سیدهی بسنه قناغ فقیاتی در باسکریه و بیا ملا اپریکا فقیاتی و مزگفت وکی اوید برین و کل فقیاتی خواندن یانجی سیدا چویت ناوا مدرس حکومی دا و الجهن حکومی خواندیه جهک؟ بهره پتر یاد زانایت مهید توی قناغه دا شاگردن مدرسه آینی بوینید بگهشتین شنی کهید حتی هاتی نوی جیه که بیشن خواندن که هت فرمی جلی هبن گرینگی ها پوی جیدای بله اب خوی چویه میسل جیل پیمانگه ها اسلامی نبیشیس یا الویر جی خواندی 1969 هفته الویر در چوی و هشتال قناغ خوی یا خواندن دار یه شیای او شیانی توی روان بیجی و یه گوتار بیجیه دفی پیدا بود و قناغ دای شیای مزگفت هم بجن جامعا جویجات الباب لگش مثل گوتار خینی جیب کتن یعنی هر ات در دم خواندن خود آجی وی رحمت لیبتن ملای دست بخواندن خود که دست بگوتار دانه کریه بله. الناف و طبعا الویر جیب عربی یا گوتارت خواهد داین پشتی هنگه سالا چنده سیدا وگردن به دور آمه دیت ناف کردستان دو جار کادی؟ اب خو او کودانت یت اوید که شورش ایلول دا پیدا بوی و دورت مهاتین بردان سالت دست پیکت شیستا دا او جی چو قصد جهت خاندن ایت کری و یت میسلی بس پشت اینگیت زفر دوت دهو که جدا دناف برا بیجین 1972 حتی 75 هشتال قناغا بیجین میسلی جیت هل جامعه جویجات خود بید خاندی و پشت اینگیل 75 حتی نزیکی 1982 یه بوی قرآن خین و بانگدر جامعه وی دامین گوتی اعمار الشمال و گویا هاتی نیجان کردن و نوی یا بوی دوه کل تاخه شلیه ولی جبر دامی القرآن خواندن دای و بانک هلدری دای
دوی قناقه دا همشین بیجین خاله که دیتر یا بری وگری تول کل دوی که جیده اینکه شوان قرآن خینا بویا کل ازگی دنگ کردی جیل بغدا جیل سالت دیماهی که سال شیستا دلویر جیل قرآن یا تومار کری بس مخابن حتی نوکه دنگیوی او ارشیف نمایل پشتی 2003 کفتن آراجم عراق پرتو بلاوی کفت ارشیف ازگی دنگ کردی ام بوی امیده اینه که پاشه روژه دا او کارمند دلویری کار کری اف ارشیف دف خوب پاراز بیتونیان دفخو حل گر بیتن انشالله بکفتن دسته و احتا و برکتا جیوه به هر نمون سیدا وکی تا آگهی به هبت نظانم که سیدای همی قرآن الویری ختم کریه یا نل ازگی اتناف ازگی دا یعنی دنگ خواندن همی ختم کریه یا هر هندک بشی خواندن هندک بشی قرآنه وکی ای کشوان کارمندت هر سالت شیستا دا کارمندی لویره کری و اونا وکی گشت را گهاندنا یا کردی دا یا ازگی هبو او جید ماموستا محمود ملم محمد شکری اف مفتیه که بیتا کره دیماهی که سیدا و مفتی آمیدی یا خواندن یا قبهان اوی اف وگرانه بو ما وگو هز بو که بحث سیدات که رو او اف وینه سر برگی بخوشی بجیتن اما واجل که کردی و یا لگدای و جلکه که یا برگی زید چین بجده واسه هات ما تاقی که نیک بیکره وی دمیدا چون که حتی هات باد ازگی تاقی که نک پتا تا که خاندنوی تجوید و یاد درست بیتونه که یه زلال و یه ریکو پیک هبیتن انجام داد سیده هات دست نشان کرن و چند صورت که قرآن و پیروس ویره یه تادینه تومار کرن بله یعنی همیت احتمال تومار نکریه بیتن هنتک جگرتی هبن بله هل بجارتی هبن و دیف گوتنا ما مستا محمود جی بته حتات وقت بری کفتن رژیم جی هل ازگی اف قرآن تا پخش کرن ها یعنی گل اجر تا پخش کرن بله سیدا دیار با پیر هم احتمال نزور یه نافم تقاری کانی هر یه مال دو که یا نه پشتیش میسل زوری بله قناغت خوید دست بیکو دکوش فقاتی جی خلاص بیتن او دست بیکوید وک دامزراندن اوی وک بیجین برنویجو و خودبخین گندی خوب خوی بانستان 1952 حتی 62 وی قناغه دت بومای 10 سال کل گنده خل چنا بابی خود چون بابی خوشید ملا محمد بله قناغه که اما قناغه که یا بیجین آن نافکریت جدا جدایت ملاتینی نه بنا مالا ملاتینه نیاسین جی یعنی ملا یاسین ملا محمد ملا یاسین ملا محمد ماشالله برکته و بابی خوشید سال سی ها دا شوان کساتی و اوی کل دف شیخ بهادین نقشبندیل با مر نداک وکی بیجن وکی نزی سر وی و کارا که باشد بابو چینا بیجن تم ملا هیرش مجا پانا بکت دو تا حالا توفیقات هم سیدا هیرش بله سیدا جیاناوی چی دیمایه تو خالد گرنگ جیاناوی دا تو مبحث بکیان همه هم بچین سر دیواناوی یا شعری خاله توی گرنگ اوی ما برینو که جی اماجه پنده دا کود کسایت دوی یا آینی پتش برنیاز بویش یا ادبی حتی اف دیوانه ما چوب کریش نیکا هندکازانی که همه هزانی که شعره بودی بله که شعر دست نویسان شعره یا هی خاندناوی یا شمیان نافدارتر اوه که خاندنه که کردی بو یعنی وی سلیقه خو یا طایبتمند هبو طامه که کردی یا جتراتن بله خل المثل جید شوان کسا بکل گل خاندوان مثلی نافدار شیخ وجیهی گل جرا او پیگ و درد کفتن بو خاندن قرآن مولید و تاز جد جتوسانه و سردم وی که دفزانه که مزن وی وقتی خاندی ملا صالح امامیسی رکانی اول جزانه که مزن میسلی بود نحو صرف دو زمان عربی گلن که برکفتی بود توی قناقه داد او ماموستای و آن بیش شاگرد خود دف خود دتکاری که او قرآن خینیل یا روجت خطبه مزگفتوی بکتن تومار کردنی توی یه برکفتی اوه که صورت الیوسف یا تومار کردی بدنگی خو و همه های گل دنگی جید یا تفسیر جی کردی اوی بخواه؟ بله ماشالله
ماشاءالله نزيك دو دم جمره كوتي هي وي دميت مسجله هم مولشت بس ما شاء الله يال هندج دنگي هر يه خوش وي زلال وي وي تمار كرني دا وهر واسن صورتا افد تل دفو هنا بله تقریبا یت باجید بلاوه بو یو تمارگه دو کیجی یا هات یا بلاوه کری مخوبن دیوانوی یا شعری حقیقت اصلا که شما کسایی ندید یعنی اف عمری مز بجین بلاشی چون میجی ندید راستی بیتن گلک برین فازم گلک شعری دیتریت هی سیدا جاره انبری بچین گلک دمیجی نمای حقیقت پس همه ایشالله دمیجی دین در سیدا هیرش چه کتب اکادیش بلی دیوان شعری هی هست سیدا ملا یاسین وك شعر جبلي شعر سيدا جبلي شعر ما بس تامن هم عام كتاب دي هنا سر صرف النحو سر باباتك ديني بتن هر باباتك انا جرو عندك نيفيسون وكي پراوي سر او پرتو كي تويت يت خوندن او يت گوتار خوندن يت نيفيسين گوتار ات خوج يت نيفيسي يت ماين بس وك يت نوكا بس وك ديوان اوي يجي تشيبوي افناف كرنا جيش ناف كرنا مبخويه چونکو ویش شعری توی همه ایت پرتو بالا و بود نه یا لک داره که بیشتر دیوانه که بله بله. تمام او یاد دست نشان کریه پارچه پارچه بله پارچه پارچه کری بو بس دیف وان پیامت شعری توی دهی چهت آینی بن چهت نتوی بن همیشه وازه که گازیت دهی جهان دنه و پیام لاما تجیکر گازی همه بازه های بله یعنی اف ناف کرنه جه هیش نوارو که هلبستی توی هلبستی هاتی بله بله سیدا بجام بچین هندک پتر صحبت السر دیوان بخوا بکین صحبت السر بکه بابت چند هوزان ها بخواهد گیرتن اف دیوانه ها دیوانه سیده ملا یاسین دیاره نگله کام از نانه نوت و شش لاب هر ریه لیوی اول سالا چند سیده تا حاضر کریه اف دو که ها؟ اول 2009 چاپ کرنی و اب خود 2005 چوه بر دلوانی خودی رحمت بتن انشالله رحمت بتن سیده تو زانی چند هوزان تی دارنیان؟ نهج مارتینه تنهج مارتینه قباره که 16-20 بله حوزان توی بابت توی ناورو قوه چه های سیدا؟ ما یکی دو تور بله او بابت توی تور اک بو بابت هلبست آینی بله خو کسیت اک آینی رنگ و دانا خو یا آینی شعری جیب من خود تور اک دم بحث هندی جی کری که چه آیات قرآن پیروس رنگ و دانا خو سشعروی ها بویه و تدهات دیار کرد ما او آیت جیت اینو او گل شعری جمعیت دست نشان کرد که اف نوارو که پیام وی حوزانه یاش فلان آیت هاتیه ورگرتن بله بله تور دوی جی او هلبست نتوائینه چون که گل اجاراد ایک اوید خوب نتوائیت نداره بلکه ناف تدانه که ده هاوین زانه آیت دار بیجن اوید کسایت آینی نه و خوش نتوائی نه ششتی نش نتوائی بلکه اگر هم صح که یعنی هیوین یه درست یه نتوائیتی هر اوه کش راستی و کسایت آینی درکوی چون هر آین پالداره که سرکیه یه خوراگیریه و یه براوانیه و یه نقبیل کردن زورداریه و رازگویی و داد پروری اوه همین اتداهات اینه دست نشان کرن و ایک کش حلویستی توی بخواه او باید که ایک کش ری خوش کرن سرحلدانات نوتو ایکی جی بویا یا سرحلدانا بیجین باجر که یا کمالگه ها یو وقتی یا شیرادز دوره شیرادزی سیدا من رو جهان زانم فیسبوکی تا من او اک دید او کاسیت اکا مزن مدید او چه مسئله او کاسیتی ها چی ها و اشکی و اینا ها هندی که او بکره یا بیجین او قوانه که حتی نگم جنزان چی تدایه بند سال 80 دا رژیم و بحث گله جرا دا دیف چون کسایتی تو سایت آینی که تنیان اوید که خو حتی جلکی کردید بر بود دا دیف چون ای بوها بید یعنی که سانگا خو یا دوری ها بوید دا خاله که پرسی سر هتا دانندن اوه جهات بو بناخ کرن پشتینگی کل رژیم نمایو او اف آلوزیت دیمایی کاتین یا در خستی بس حتی اونی که مد چه آمیرت واسه مب کار نه اینو نکد چه نافده هیجی اجاد بیتن قرآن وی سردمی اک وی خون بیتن یا او گوتارت رجع اینی بن یا او هلبستی وی بخوشی چون که بارا پتری یا هلبستی توی بخوشی منش کاسیتو منش ید وقت کاسیتین نویسینی بله باشه دست خوش من سیدا ام نظانم راستیش منوی دیوانا ملای لادین
بس انشالله ما اجار بر همک جه چه کر دنگ مفقا و دیبت بر همه خوابی رو همی جارات ادخار الویره بس جار همه هیدی هیدی بچک لادین کجا سیده هیرش همون تو بحثی هندک دشتی ادخوابی که نزانم گوتی سیده هیرش اقتابی ماستره او ماشالله زان که از آخوی آخلاص کریل قسم میجوه و ماشالله دستکی بلندین و سینه های حقیقت وقتی منو بری خودتا وی گنجاتیه دا خود من رو شانازیه بتد بتن من رو فخرید بتن متوزی پیر بیده نب خود من نبیتن حقیقت کسا که کهنده خمخوار بتن هنده هنده ده عاشق نویسینی بتن هنده تشتی جان البردستی هبن هنده دست خطی تکون البردستی هبن مدویتن هر از نیزی کیوی کسی بم هم اوستان بی بانگونده اوه کجا صحبت الهندگ نویسینی خواب بکنه زانم اوه تا چه نویسین هنه تا چه کریه و چه کجا ورا نزیک بگه بومه کاکی اوه هنده شما بر همان اوه تا نچاب کردن و هنده ایجی من دانه تو اوه دیب تنه مهبون اوه دکتور ابراهیم فقی اول سالا چنده هاتی چاب کردنه؟ اوه 2013 بو سیزده وکی گل بجر اکی اش گوتنه توی ها گوتنه توی نه همون بله اوه هنو کت بازار ادامه یا نه سیده هرش؟ بیتن کم ما بند کم ما بند با هم بام جیلک خبسه و قربال غیل سرناکین بله اوه ای که شما این کتبیت سیده هرش حاضر کری ماشالله اوه ای که دیه اوه اصنا بشم همه تبقا بیجه اوه جی گنجینا بهدینانه قناغات صد پازده حتی صد بیسته بیاوان میروزانا و هزانوان بهدینان برگی ایکیه خوفت گیریتون گل دست نویسی تو و جیان نماوید بارا پتری و دست نویسی او نید که ایکم جاره در روناهی بلا فکر نبینن آها یعنی تایت اینا دینا دست بله اوات جه سپاسیه بوان مالبات وان زانه هاشید که درگه پرتو خانید خو وکری که او برهمید وان شین دستید وان زانه هاید برکفتی بین نیشاندان و بلا وکرن پرتو که دیتر جیمت گل خونه اینا یه عشیرت بهدینان هزار سیده همه بلا همه مستحبت السر کنجاری سیده اوید ها نظانم آکره اینه، نقشه بندینه، مسیر اینه 28 کونتری مدرسه سردم میرگی ها بهدینانن و 41 زانا و میرو شاعرن بله، سیده تقویه برگی, برگی ایکیه؟ راسته، و تایال سر نویسی جی برگی ایکیه، دیاره برگی ایکی دیتای مایی هشتا اگر خودش جیمه پیلیتن برکی ببینه چهار برگ جی دی ایشالله یا ربی، چونکو هر دالو برکتی بخد عملی دست نویسید وان، مشاید دستی دو های ما بزاوا کلی بو هر برگه که کسایت که دوره که بیدن ام همیت ای دور دا نه اینی نه کنه ای برگ دا ده همی خود تیدا ببینن و همی تیدا کسایتیت خو برچاف بکن بله ایشالا هم چاوره اینه سیده تا گوتی اوادی چی بیان یا به دو ماهیه؟ او بری وانا نه ویدیو هاش بری وانی راز بیشی راز بیشی اوه گنجینا بهدینان یا به دمایی بیم گنجینا بهدینان 2020 یه یا 2019 عشیرتت بهدینان عشیرتت بهدینان تبسی که تبسی که تبسی که حتی 1919 همه همی عشیرتت که بهدینان تبسی ریخان یا تنه کری از بیشم ما بلکه سندی پتر بود یه زاخ و سلوانه یو همی عشیرتت بهدینان اوه دیرو که دوی قناقا دست نشان کری دهاتی الکیش قناقا دست 1514 نعنی دست بیکا قناقا کفتنا کردستان بو بن دستالاتا عثمانی حتی قناقا 1919 کو انگلیز بله بله عثمانی نام بن انگلیز تیتن عثمانی بدومایی که تین بله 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 دست خواهش بن انشالله بارم یا بازار جی او یا هی اوین ها بله اوش برف دیماهی که و مکار کری بو برفر کرناوی و پتر زنگی کرناوی و چاپ دوی جنگی یا ربی انشالله هم بی امزی کاوی جا ببینین انشالله یا ربی بلی وانا تا چه دی هیا؟ جی دیرو که میرگی ها بهدینان جی او جی 2019 هات بود چاپ کردن اره او جی وکولینت گلک وکولروانت بهدینان پشی داری تدا کر بو او جی هید از خوشیه یوم کم کرن بو اره روه بریا راشن بیرو هنری دهو که گل هف پشکی یا سنتر بشک چی او برهم یه بلا وکی باشم جاری گلک شول وانانینه تبو مبو ادبیات چکریه یه بوری آنی همه همی ها بیجا کتا چی گریه دکا جی بیجن دکستا حتی نوکه ما گوته و یا با پیری دست دست آوان بی یا ادبیات یا کار ادبیات ادبیات بو وک چاپ کرن اره بس وکی دیتر جید ما اماجه پنده جید که دیوان بازلی اره اره تا اماجه پیدا ملا عبدالخالق بیزلی او جید خوشحالی و کدل آنای خودت سنتر زانکوزا خود انجام دادن یا دیوان دوان برهف کرین و هر وصان جید او جیال برف چاپی چو یا جگولن باقی مخلصی احمدی ناربندی
او جيت 404 لا پرا بيته سيدا اواها يا مخلصي او شعرنا نهاتنا بلاف كرنه مواورتنا كو كيري سر هر پنج برگه توي نيزي كي شست هلبستانا اويد كو چت گيم بن چت نيورو بن چت جدهي يليت اواد ديرو ما ديرو هبتن بله يعني گلا هلبستان داد بيتن نيزي كو بيست مات كت بيجت گيم بن جدهيت هبن يان كي ماسيت دهي او تو توير دو ما بره پتره مش بستنا سر وان دست نویسید نال بندی خوب کردین یعنی دست نویسیاوی او اوت حواله ها یت نال بندی بخونه بله او دست نویسیتی بخونه اوت ها چه کردن دستیده اوجی هاری کاریو او بجین دست زرینیات هندک مال باتانه اوت کوت حواله نال بندی بوینه او بونه ری خوشگر ما سوباس یوا کی نو توج میت این هر تو کدا ما شاء الله دستیده خوش هر کسی کی خدمت کجاره چکی ما صحبت خودی دمی ما راستی نما کجا چکی ما صحبت سر نیجان جی بگه اول گووار نیجن ها؟ نیجن یا کو سیدای درتی خست؟ ایکم گووار بود وکی فرمیل شیلادز در کفتی من سر مزاختنا خوب خوب من درتی خست یا سر بخوب بود سالا چند در کت سیدا؟ 26 دول 2014 بود 26 دو؟ بله 2014 بود 6 جمارج در کفتن گل اک وکولا رو نویسرد بر کفتی شی دارید تا گر حتی نزدیک 40 نویسران گرینگی بابت آینی و یه کلتوری و یه زمانی و یه دیروکی و یه ادبیات دا گلک تشت دادی نبلا و کردم بو ایکم جرام اک چه دست نویز بنید چه بابت بن و بو نمونه ای که شون از سیده ایرش اگر تی جاسب دیم موزا نکان نبلا فکری یا شیخ نوردین بریفکانی بله الویری هات یا مدرسه الاحمدیه یا کردی الحلبه بله اوه کو بابت توینه و سلطان صلاح الدین ایوبی جی کیش بابت اوی جماره ها جماره ششه بله سیدا هرش اوه دمایی جماره بی اوه تا سر مزختنا خواب خواد کر سیدا هرش بله او طول کیوه ما طول کیوه شولد گیت هنده پاره هنه تا اوه همی چاب کرین اوه نش هبونیه بس اوه اش رجدی و مرویه اف در خستنه مبخو موچی خوی ماموستایتی بخوی در خستی ماموستایی تا موچی خوی ماموستایی داری بله و من تا چو بازرگانی پی نکریه بلکه هم بس از آرمان جمعنا یا سرکی او بویا او تشتیب دفمه هی ویره که بلاوب کن و گهینم چون که سامانش خراب ماستر او که پشتی مروویت مینیتن هر اف نویسانه نه که چاوه بگو ام دست نویسات زانایت خو میرید خو شعرت خو ام یه تخینن و یه پارزین و یه بلاوت کن هر اوه نوکی گشت بو مرووی هلیتن که اگر نوه مرووی بیجی اما بیجیتن خودش یه راضی بکفت شده پیشکشی مکری انشالله دی ها عالم دی گلک و بیجن جو نکیم به جامعه که شوانا سرکی از مزی هم میدم و بیجم اجبلی احمد مخلص چه تشتکی دی ادبی بردستی ته یا نه؟ تشتی که بر همه که گلک که برکفتی کت از ات کار سرد کم و قناقه که باش ما یا بریجی در باس کری او جید کلاسیک نامه یا کردان جهل بستند جهل بستو شاعرن کرمانجان او او برهمن حتی نو که او دیوان کرمانجی یت کلاسیکی یت کردا اوید بلاوا بوی اف شعرت ویره داده هنه بلاوا کرن او اند که دیوان دا نبن یان دیوان داد که ماسی گل هبن یان جده هیت یت برفره هبن بله یعنی هف برکر نکا باشه هنده ایجی او نایت که همات ایکم جاره در روناهیه بینه آنده شعره کشنی که نیه دیار بوی چند شاعر شوانت ناف دیوان دهنه؟ حتی نو که نزیکا ده هلبس وانت یک کلاسیکن بیتن بر دوامیات دست نویس ادا چون که کاری هف برکنه کاری که گلن که هستیار و یه زحمت و یه هشیارانه رجی چون که گلن جارا دبینی دیوانکا یا بلاوه بوی بلکی تا بس دانه که وی هی آن چوپه که وی هی تو سح که بجید ویر دانه بید بلکی چوپه که دیل جهه که دیه در کفتی بجا توی مروی آگه هل سر همی چوپه ها بید دیماهی که چوپه در کفتی گلوی هف بر بکتن داته دا یه دقیق تر بتن هربین بی بله کده ماشالله زانیت که فعلا اوه که بلاوه بویه یا بلاوه نبویه ماشالله بره و همی سرکشن کلاسیکی کردی یه دیده بله بله همین سرکشت کلاسیک کردی ایتو بر همین ده چیز زیریش معنای ایتو ده بگو من او سرکشه او سرکشه او سرکشه او احمدی خانی او ملای باتی او ماشالله ماشالله سیده دست تزیرین بن یا ربی دست تزیرین بن خدای من او دیوانه بدو ماهی بینین لیچه بگین ها دم دید چتن در بازد بتن روش اگ دیدن امیش دی خاطره خواه خازینش بیم مملکتش به دنیای خدای تعالی خیر و خوشی بده
جهشان آزیه یا اشتایدار مازن تا پراستیجی تا دیوان همه گلگ گشت کرل ویره نویه ملایب خواب اون مبه صحبت السر ملایب اکتو هم صحبت السر بر همه خواب کتن از دل چاوره بمپانه یا خوده هر بر همه که در کجاره کدیت مهوان بیلدم مبه طایبتی اوید که برنامه میگریدای پدبیاته و هم تطفوان و مهوان کن دفخواه و تا دیبو مهو لاو صحبت الدوروان برشمت حکیم همجدید خدمت هوا بینر دا بینون و سپاس بو کاروان هوایت ادبیات و که هندی ریبار خوابیری یه بردوان بیتنجی هرد بی کاروانی داد بردوان نشه کفتی بنو و دنگ زیرین بن انشالله خدیش ترازی به سیدا گلک سپاس بو تا هم مازن کرین تا حاضر بیه تو سر سر ما هاتی و سر جاوه ما هاتی گلک سپاس بو تا گلک سپاس بو بینری و گهداری آوه این الگل مبین الشاشه یا خابیر الباغه ایرمه سیدا هرش ریکانی نوی ملایاسین ریکانی الویری حاضر بی صحبت الدور بابت انخواه و الدور دیوانا ملایاسین جی بو مکرن سلام علیکم و رحمت الله و برکاته علیکم السلام